السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے کہ تساں دوست خیر و خیریت نال تے اپݨے کماں کاراں دے وچ مصروف ہوسو۔ دوستو، اڄ دی ویڈیو دے وچ آپاں ایندے اتے کوئی گفتگو کرݨ والے سے کہ ایندے وچ کیا ہے۔ اے جیڑھا سامݨے آپاں کوں نظر آندا پئے، اے وݙی ساری اے ڈگی لڳی پئی ہے۔ ایندے وچ، ایں ڈگی دے وچ کیا ہے جیڑھی آپاں کوں اے نظر آندی؟ ایں ڈگی دے وچ کیا ہے؟ اڄ دی ایں ویڈیو دے وچ، ولاگ دے وچ آپاں ایندے تے ہی کجھ گفتگو کرنے تے اوندے بعد اجازت۔ دوستو، اڄ دی ایں ویڈیو میں اپݨے ایں موبائل دے نال بݨیندا پیا جیڑھا آپاں کوں اے نظر آندا پئے۔ ایں موبائل دے نال دوستو اڄ میں ویڈیو بݨیندا پیا، جیڑھا میکوں نواں موبائل گفٹ بھیجا ڳئے۔ اڄ میں ایں موبائل دے نال ویڈیو بݨیندا پیا۔ دوستو، ساری ڳالھ اے پئی تھیندی ہے کہ ایندے وچ ہوندا کیا ہے۔ دوستو، ایندے وچ ہوندا کیا ہے، اڄ میں تہاکوں ایں ویڈیو دے وچ ݙسینا۔ دوستو، آپاں ایندے وچ کجھ گفتگو کر تے اجازت شروع کرنے ہیں گفتگو۔ تے دوستو، ایندے وچ اے جیڑھا لڳیا پئے، ڈگی لڳی پئی ہے نا، ڈگی۔ اے سامݨے آپاں جیڑھی اے ڈگی لڳی پئی ہے نا، اے ڈگی۔ ایندے وچ کیا ہوندے؟ ادھر ہک بیک کیمرے نال تہاکوں اے ݙکھینے ہیں، ول تہاکوں تفصیل کر تے ݙسیندے سے کہ ایندے وچ کیا ہے۔ سو پورا میں ݙکھیندا پیاں تہاکوں چار چفیر تے ول فرنٹ کیمرہ لا تے تہاکوں ایندی تفصیل ݙسینا کہ ایندے وچ اصل وچ ہوندا کیا ہے۔ اے جیڑھی ڈگی تساں ݙیہدے ہو، جگہ جگہ تے ڈگیاں لڳیاں پیاں ہن۔ جگہ جگہ تے کیا، کہیں کہیں جگہ تے، جتھاں دیہات وچ، اکثر دیہات دے وچ۔ اے ہݨ فرنٹ کیمرہ لا تے تہاکوں ایندی تفصیل کوئی، اے والی اجازت۔ ہاں تاں دوستو، آ ڳئے سے واپسی فرنٹ کیمرے دے اتے۔ دوستو، ہک تاں اے ڳالھ کہ ایندا رزلٹ کیویں لڳدا پئے، لائک کر تے کمنٹ کر تے ضرور ݙسائے موبائل دا رزلٹ کیویں لڳدا پئے۔ اوندے بعد اے جیڑھے آپاں کوں ڈگی دے وچ نظر آندا پئے، ایندے توری ہوندی ہے۔ پنجابی دے توری تے اردو وچ وی تقریباً توری ہی آہدن۔ توری یعنی کہ بھوں، جیڑھا جانوراں دے کیتے مفاد ہوندی ہے، یعنی کہ مفید ہوندی ہے، جانوراں کوں اے کھویندے۔ مفید ہے جانوراں کیتے توری بھوں۔ سرائیکی ٻولی دے وچ ہک بھوں آہدن، پنجابی دے وچ تقریباً توری ہی آہدن۔ اردو وچ وی کیا پتہ توری ہی آہدے ہوسن، میکوں پتہ کینی۔ دوستو، ایندے وچ توری ہوندی ہے۔ دوستو، ایں ویڈیو دے وچ اجازت، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔